نه. ڇا پيو چوي؟ اڃا نه، هينئر نه، هينئر نه. پٽ ٿو چئي بابا ڇا ٿا چئو؟ پاڻ فرمائين ٿا ابا شيطان بيٺو آ، پنهنجي مٿي ۾ مٽي پيو وجهي، چئي پيو احمد بن حنبل تون مون کان پاڻ کي بچائي وي. پاڻ روئي پيو، سائين فرمائين ٿا اڃا نه، اڃا منهنجو ظالم نفس مون سان گڏ آهي. او دوستو ڏهرڪي جا عاشقو، جڏهن امام احمد بن حنبل وصال ڪيو آ، دارا شڪوه قادري سفينة الاولياء ۾ ٿو لکي ته پکي پنهنجن پرن کي امام احمد بن حنبل جي جنازي تي هيئن ڪيو بيٺا آهن، 40,000 غير مسلمان مسلمان ٿيا آهن، چون ٿا جي ننڍو احمد هيئن آ ته وڏو احمد مديني جو مير ڪيئن هوندو؟ سبحان الله بيشڪ. من انفسڪم عزيز. توهان جي جانن کان وڌيڪ نبي سين پيارو. هاڻي ان هڪڙي ته عليه ما عنتم اوهان کي پنهنجي گناهن جي ڪري جيڪا پشيماني تڪليف ٿئي ٿي عليه ان جو ذميدار مديني جو مير آ معنيٰ اهو پاڻهي توهان جا ڏوهه بخشرائيندو. سبحان الله. واهه منهنجي حبيب جو پيار گنهگارڙن سان. ٿڪجي پيا هجو ته مان به اجر سان ڪري اوهان هٿ پٽيانو. باقي جي چئو ته ٻه ٽي منٽ نبي سائين جو شان ٻڌايانو. واهه منهنجي حبيب جو پيار گنهگارڙن سان. بهشت ۾ پير نه پائيندو، جيسين امت نه ڇڏائيندو. واهه منهنجي حبيب جو پيار گنهگارڙن سان. اوهان به جي چاهيو ٿا ته ڪرم ٿئي ته پوء چئو واهه منهنجي حبيب جو پيار گنهگارڙن سان. بهشت ۾ پير نه پائيندو، جيسين امت نه ڇڏائيندو. واهه منهنجي حبيب جو پيار گنهگارڙن سان. هوندو خدا به جلال ۾. آهي ته مالڪ پر پيدا ڪئين ته سٺا عمل ڪيو. نه ڪياسين جلال ته ايندو نه. ان به الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا توکي دنيا ۾ رب شرابن لا پيدا نه ڪيو آهي. توکي دنيا ۾ رب زناڪارن لا پيدا نه ڪيو آهي. توکي پيدا ڪيو اٿس ته عمل سٺا ڪر مون وٽ اچ. الله جو جلال به صحيح آهي. هوندو خدا به جلال ۾. هاديء سان ان حال ۾. ڪليم ئي. هاڻي ڏهرڪي وارن توهان کي ننڊ اچي وئي آهي ته پوء مان ڇا ڪيان؟ ڪليم ئي نه ڳالهائيندو، ڪليم ئي نه ڳالهائيندو، واهه بهشت ۾ پير نه پائيندو، واهه منهنجي حبيب جو پيار گنهگارڙن سان. سبحان الله. قيامت جو ڏهاڙو ٿيندو. سائين کي ياد آهن اسان مولوي وڃي ٻه ٽي چٽڪا ياد ڪندا آهيون وري ڀلا پوء سائين کان ئي ٻڌي ڇڏجو ڀلا. سبحان الله. قيامت جو ڏهاڙو ٿيندو هڪڙي همراهه جا عمل توربا. نيڪيون گهٽ گناهه گهڻا. ملائڪ ڇڪي وٺندس هل جهنم ڏي ته هي پوئتي نهاريندو. ملائڪ چوندا ڪاڏي ٿو نهارين؟ يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه ڀاء بيزار، پيء بيزار، پٽ بيزار، مٽ بيزار. خبر به اٿس اڄ ڪير سار سنڀال نه لهندو، پوئتي ڪاڏي ٿو نهارين؟ چوندو يا رسول الله. او منهنجي حبيب اڄ فرياد رسي ڪر. ڪريم پهچي ويندا. فرمائيندا وري توريوس عمل. وري توريوس. نيڪيون گهٽ، گناهه گهڻا. ڪريم پنهنجي کيسي مبارڪ مان پرچي ڪڍندا. نيڪين واري پڙ ۾ وجهندا ته نيڪيون گهڻيون. سبحان الله. گناهه ٿورا. ملائڪ چوندا هي ڇا آهي؟ ڪريم فرمائيندا هي منهنجو امتي واقعي گنهگار هو. پر هن مون محمد ڪريم تي هڪڙو ڀيرو صلات پڙهي مون وٽ پهتي. سبحان الله. اڄ اها صلات ڪم آئي اٿس. تو ته راڄن به ڪئين ڀيرا عاشق رسولن جي محفل ۾ وڃي صلات پڙهي آ. تو ۽ مون تي به ڪرم ٿيندو. تو ۽ مون تي به مهرباني ٿيندي. حضرت سفيان ثوري پيو چئي ڪعبي جو طواف پيو ڪيان. نوجوان هڪڙو هجي ڏاڙهي مس پئي لهيس. پهريون چڪر ڏنئي ته به درود پڙهي. ٻيو چڪر ڏنئي ته به درود، ٽيون به ته به درود، چوٿون ڪعبي کي ته به درود، پنجون ڏنئي ته به درود. مان پيو دل ۾ چوان ته دعائون ٻيون به آهن، ربنا آتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة، هيڏيون دعائون آهن، هي رڳي پهرين چڪر ۾ به درود، ٻئي ۾ به درود، ٽئين ۾ به درود، چوٿين ۾ به درود، ست ئي چڪر درود پيو چوي. مان وري ڀرسان بيٺوسانس، نفل پڙهي بس ڪئين پڇيومانس ادا، ڏي حال احوال، ڀلا رڳي درود پيو پڙهين. چيس هن ڳالهه کي ڇڏي ڏي. مان چيو نه مون کي ٻڌاء. چئي ٿو مان ۽ بابا حج تي پيا اچون. رستي ۾ ايندي ايندي بابا بيمار ٿي پيو، مري ويو. چهري ۾ رونق نه رهيس، پريشان ٿي ويس. بابا جي جسم مان بدبوء پئي اچي. ستس، روئي روئي ستو آهيان، پرديس جي عالم ۾ ته کڻي نيڻ خمار مان ناز ڪيان نظر، سورج شاخون جهڪيون، ڪماڻو ڪمر، تارا ڪٽيون، تائب ٿيان، ڏيکيندي دلبر، جهڪو ٿيو جوهر، منهنجي جانب جي جمال سان. سبحان الله. ست ست محبوب آيا. منهنجي بابي جي چهري تي هٿ گهمايو. بابا جو چهرو نور وانگر چمڪي. جسم مان خوشبو پئي اچي. مان پڇيو او سهڻا اوهان ڪير آهيو؟ پاڻ فرمايو مان تنهنجو نبي آهيان. سبحان الله. سائين پوء مهرباني هيڏي؟ فرمايو تنهنجو پيء گنهگار هو. گناهن جي ڪري.